چلو، چلو، چلو سائیں۔ تے تو چلا جا۔ روٹی اپنی کھایا تے دوجی اے دس کہ انہاں دی روٹی جیہڑی اپنی تیار کر۔ انہاں کہنا کہ روٹی جیہڑی ہے نا نال سامنے تساں تکنے لگے ہو، بڑے جیہڑے سریے نے ہن لانے سٹارٹ کیتے نے اور ترے لینتھاں لگی گئیاں نے اور چوتھی جیہڑی ہے نا ہن لان لگے ہوئے نے۔ سیم ہی ہے جناب، اینڈ تک صورتحال ہوسی اور اس تو بعد پھر جس سائیڈ پر میں کھلتے ہیں نا، اس سائیڈ پر توڑ توڑ اس طرح سریے لگے۔ اور پارلی سائیڈ پر میں تساں کی سریے دسیسن باٹم نے، اور پارلی سریا لگے نا، بس سریا کٹیا ہوندا مشین دے نال، تے قینچی دی دھار نال زیادہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اے اج نا ماڑا سیکنڈ ولاگ ہے، بالکل جناب نائٹ ولاگ، سپیشل ولاگ، اور اس وچ دو اپڈیٹ جیہڑیاں نا تساں نال شیئر کرساں۔ شام نے ٹائم اج گروٹنگ پروسیس جیہڑا نا او وی ہویا ہوا ہے۔ لاسٹ ٹائم اسی نہیں سی دسیا، اور تساں کی او وی دساں، کیونکہ شارٹ ٹائم نا او پروسیس سی، تے میں سوچیا کہ اس نا سیپریٹ جیہڑا نا اس کی نہ بنان لگے، بلکہ جیہڑا نا نائٹ ولاگ وچ اسی ایڈ کرساں۔ تے جناب گروٹنگ نا سارا پروسیس تساں کی دساں، اور پھر جناب تساں کی دساں کہ اس ویلے، جس طرح کہ تساں کی پتہ نا کہ ڈے نائٹ کم ہونا ہے، اور اج جیہڑا نا او گینٹری جیہڑا تھرڈ سیگمنٹ وچ لئی گئی ہے، یعنی کہ تیسرا سیگمنٹ سٹارٹ ہونے آلا، اور اتھا جیہڑا نا سریے نا کم جیہڑا نا او سٹارٹ ہونے آلا ہے۔ تے جناب تساں کی اینڈ آلی سائیڈ پر لے کے جاساں اور تساں کی کمپلیٹ جناب اتھا نا جیہڑا نا سریے نا پروسیس دساں، اور باٹم نا سریا جیہڑا ہے نا او وی لگسی، اور جناب سائیڈ وال نا جیہڑا ہے نا او وی سٹارٹنگ جیہڑا نا، تساں کی پتہ نا نال ہی او لانے۔ تے باقی ہے کہ اتھا نی ساری ایکٹیویٹی تساں کی دساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں سارے نے پیار محبت نال، تساں نی سپورٹ نال میں شکریہ ادا کرنا۔ اگر کسا بندے نا میسج نا رپلائی میں نہ کر سکیا، کیونکہ ٹائم جیہڑا نا او بہت زیادہ اس طرح گزری جانا، کیونکہ فرسٹ ٹائم ذری گل ہے اس ولاگ ہی فائنل کرو، پھر مڑی کے ادھر پھر ڈبل ولاگ ہوئی جانا ہے۔ ماڑی کوشش ہونی ہے کہ جیہڑی وی ایکٹیویٹی ہوئے او تساں نال لازمی شیئر کراں۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ میں اس چینل پر ایک جیہڑا نا ایز اے ہسٹری بنان لگیا کہ ہر ایکٹیویٹی جیہڑی ہے نا اس برج نی او ساری ماڑے چینل پر ہوئے۔ تے اس وجہ توں کسا بندے نا اگر میسج نا رپلائی لیٹ ہوئی جانا تے اس نے واسطے میں معذرت چاہنا۔ تے اچھو ہن سٹارٹ کرنے اج نا ولاگ۔ تے جناب چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو لازمی۔ تے کیا کہ ایسا نہیں، تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو، اس نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ تے ویلکم آخنا تساں کی جناب اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ ہوا بہت زیادہ تیز ہے اور سردی نیکسٹ لیول نی ہے جناب۔ اندازہ لائی سکنے ہو کتنی تیز ہوا ہے۔ اور اے سٹینڈ تکی کرنا یاد آئے نا، اے جناب اتھے اج گراؤٹنگ جیہڑی ہے نا چواں کیبلاں نی، او جناب فائنل ہوئی گئی ہے۔ تے اس میں ولاگ بنایا سی شارٹ جا، اور باقی میں کہا اس نے نال اسی کنیکٹ کرساں۔ تے پہلے جناب او ویو تکو، گراؤٹنگ نا، کمپلیٹ نہیں ہے، بس شارٹ جا بنایا سی، کیونکہ جیہڑا اس نے اندر مکسچر کس طرح تیار ہونا وا، جنہاں بندیاں پہلے نہیں نہ تکیا اے پروسیس، انہاں واسطے۔ تے پہلے او تکو، تے مڑی کے واپس اچھنے آں، پھر اتھوں ہی اگے کنٹینیو کرنے آں۔ کوئی گل۔ جی ویورز، تساں تکنے لگے ہو کہ کیبلاں نی جیڑی گراؤٹنگ ہے نا، او سٹارٹ ہوئی رہی ہے اور اس کی جیڑا نا ایک بڑے سارے مکسچر وچ سیمنٹ پین لگیا ہوا ہے اور اس نے نال جیڑا نا کیمیکل وغیرہ پانے اور بالکل باریک جیڑا نا او اس مکسچر کی تیار کرنے، اس کی نیرو بھی آکھی سکنے ہو تساں۔ اور پھر جیڑا نا چار جیڑیاں کیبلاں نا جیڑیاں اگوں کلوز ہوئی جاسن، انہاں نے اندر انہاں نی بھرائی ہوسی۔ چل بھائی، کھول۔ مکسچر جیڑی ہے نا، او ہون لگی ہے، اور جسلے مکسنگ انہاں نی مکمل ہوئی جاسی نا، پھر اس کی کھلسن، تاکہ اس نے اندر جیڑا نا کوئی ذرہ نہ رہے، کیونکہ بالکل باریک جیڑا ہے او پائپ ہونا، اس نے ذریعے جیڑا ہے نا اندر جیڑا مکسچر جانا ہے، اور سائیڈاں پہ جیڑا ہونا نا پائپ بالکل کلوز کر چھوڑنے اور بند کر چھوڑنے، لیکن ایک جسٹ پائپ ہونا ہے، اس نے ذریعے کیمیکل جیڑا ہے نا اس اندر جانا ہے۔ اور جیسے ہی ایک سرے کو جس طرح پانے نا دوسرے سرے کو پہنچنا، اور بس اس کے بعد پھر بند کر چھوڑنے اور اس طرح جیڑا نا یہ مکسچر انہاں کیبلاں نے اندر جیڑا نا وہ مضبوطی نال گرمی جانا ہے اور اس طرح جناب اس پروسیس کی جیڑا نا گراؤٹنگ آ جاتی۔ کٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہو کہ اج جناب اس سائیڈ اپر کیبلاں نی جیڑی گراؤٹنگ ہے نا، او ہوئی رہی ہے، تکن لگے ہو تساں کہ بالکل جناب اس مکسچر کی ریڈی کری رہے اور پھر جیڑا نا انہاں نی بھرائی نا سسٹم ہے نا، او شروع ہوئی جاسی۔ سامنے تساں کی پائپ نظر آئی رہیا ہے، اس نے اندروں جیڑا نا او پانی نکلن لگیا اور ایک سائیڈ اپروں پانی پانے نا اور دوسری سائیڈ اپروں پانی نکلنا، پھر اسی طرح اس لیے اے رواں ہو جانا، پھر اس نے اندر جیڑا نا ایک کیمیکل پانے اور جیسے ہی کیمیکل ادھروں نکلنا نا، تے اگے ایک وال لگیا ہونا، اس وال کی جیڑا او بند کر چھوڑنے اور پھر اس طرح جیڑا نا کیمیکل اس نے اندر رکی جانا اور جمنا ہے اور اس طرح جیڑا نا گراؤٹنگ مکمل ہو جانی ہے۔ یہ اج نی تازہ ترین اپڈیٹ تساں تکی ہے۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اگین۔ تساں گراؤٹنگ نا پروسیس تکیا نا، کس طرح مشین نے اندر جناب سارا مکسچر تیار ہوئی رہیا ہوا ہے۔ اور اے جناب گراؤٹنگ وغیرہ ساری اتھا ہوئی سی، اور تکو جناب ادھر سریا نا جیڑا سیٹ اپ ہے نا، او ریڈی ہوئی گیا ہوا ہے۔ اے تاں پچھانی گئے ہوسو ہن سریے کیڑے کیڑے ہن، کیاں کہ باٹم وچوں لگنے ہن، سائیڈ وال نے سریے نے۔ تکو انہاں نی لینتھ، اے نیچے تو کھڑے کرنے نا باٹم وچ اور اوپر اینڈ تک اچھنے جناب، اے ٹاپ تک۔ ٹھیک ہے، سائیڈ وال وچ لگنے نے۔ سارا سیٹ اپ جیڑا ہوئے نا، اے تاں فائنل ہویا ہوئے۔ تکو ترتیب نال سارے سریے لگے ہوئے نے۔ اچھا، ہن اگے جلنے آں، اور جتنا اگے جانا ہونا، اتنا ہی ہور ہی ہوا تیز ہونی جانی ہے۔ تکو جی بندے ٹھنڈ وچ بیٹھے۔ ٹھنڈ ہے؟ بہت ساری۔ بہت ساری ہے۔ اے جناب، اس لے نا تساں سپیشل ویو تکی رہے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور سریے نا جناب جیڑا سٹرکچر ہے نا، او ہن بننا سٹارٹ ہوئی گیا ہوا۔ اچھا، ہن میں ادھروں پھری کے جانا، تساں کی جناب سائیڈ اپروں نا ویو کرانے آں۔ باقی جناب، تساں کی دساں نا، سریے لے، او تکو جناب سامنے۔ اے تکنے پئے۔ باٹم نا لیول جیڑا ہے نا، او بھی فائنل ہوئی گیا ہے اور بالکل جناب ہر چیز پرفیکٹ کر چھوڑی ہے۔ اور اس نا جیڑا اینڈ ہے نا، اگر تساں کی تھوڑا سا محسوس ہونا سی کہ اس نا بھی جیڑا اگوں اینڈ ہے نا، او بھی اوپر چان ہویا ہوا۔ او تکنے پئے تساں کی نظر آئی رہی ہوسی، بڑی جیڑی شٹرنگ پلیٹ ہے جیڑی اس نے اگے لگسی، کیونکہ اے جیڑا سریا لان لگے نا، اس سریے نے پرلے پاسے تے شٹرنگ پلیٹ لگی ہوئی ہے نا۔ جس لے سریا فائنل ہوئی جاسی نا، پھر اس شٹرنگ پلیٹ کی جیڑا نا اتھوں چلاسن، ٹھیک ہے، اور بالکل جناب اس نے لیول پر لئی جاسن اس جگہ پر۔ اور پھر اس نے اندر کنکریٹ بھرن ہوسی، سیم ایہا پروسیس ہوسی اس سائیڈ پر بھی۔ اجے فی الحال جیڑا نا بڑے سریے جیڑے نا، جیڑے اوپر تساں کی میں ہنے دسے، او اجے لانے جیڑے نا، او سٹارٹ نہیں کیتے۔ فی الحال بیس جیہڑی ہے نا، او بنان لگے ہوئے نے، بیس نا جالا فائنل ہوسی، فیر او کھڑے سریے جیہڑے نے اوپر کھلاسن۔ رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ نا تساں ویو تکن لگے، اور اس لے ماڑا تساں سپیشل ولاگ تکسو۔ اور اس نے تساں دساں کہ تھرڈ سیگمنٹ جیہڑا او سٹارٹ ہوئی گیا ہوا ہے، اور اس نے جیہڑا باٹم ہے، اس نا جناب سریے نا کم جیہڑا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور اس لے جناب اے سارا فائنل ہوئی کے جاسی، اور فیر انشاءاللہ صبح جیہڑا نا اس نا کنکریٹ پروسیس ہوسی۔ جی ویورز، اے ہن تساں تکن لگے ہو جیہڑے، اے تقریباً شیٹاں نے جناب، سپیشل ڈیزائن تیار ہوئی رہیا۔ اے تکو۔ اے تکنے۔ اور اے جیہڑے نا سٹاپر لاسن اگے، بالکل جیہڑا اینڈ ہے نا، اگے آلی سائیڈ پر اے سٹاپر لگنے۔ اے تکو اس نا ہن سپیشل ڈیزائن جناب آپوں کٹی کے تیار کیتا نے۔ ایک سائیڈ پر جیہڑا نا چھوٹے خانے نے اور دوسری سائیڈ پر تکو بڑے خانے۔ اے ہن شیٹاں جیہڑیاں نا او تیار ہوئی گئیاں نے اور انہاں کی ہن لے کے جاسن بیس آلی سائیڈ پر۔ باٹم نی جس لے کنکریٹ ہونی ہے نا، اس لے تساں کی پتہ نا، اس نی سائیڈاں پر جیہڑا او تاں بڑیاں چادراں لگیاں نا، ٹھیک ہے، اس سائیڈ پر شٹرنگ پلیٹاں لگیاں ہن اور اس سائیڈ پر شٹرنگ پلیٹ لگی ہے، ٹھیک ہے، لیکن جیہڑا اس نا بالکل اینڈ ہے نا، جیہڑا باہر آلی سائیڈ ہے، جیہڑی پانی آلے پاسے ہے، اے اس نے اگے جیہڑا نا کھڑیاں رکاوٹاں اگے لگنیاں نے۔ تکو۔ اے ہن جیہڑیاں شیٹاں تساں تکیاں نا اگے تیار کیتیاں، انہاں کی ہن بیس آلی سائیڈ پر لے کے جائی رہے نے۔ اے دیکھو۔ اے تساں ہن دوسری سائیڈ اپروں ویو تکنے پے ہو۔ پہلے تساں کی میں مڈل وچ ویو تکایا ہوا ہے اور فیر تساں کی میں پارلی سائیڈ پر لے کے گیا ساں اور اس لے جناب میں دوسری اپوزٹ سائیڈ پر کھلتے آواں اور اس سائیڈ پر تساں سارا ویو تکن لگے ہو کہ بیس آلی سائیڈ پر جانا، او جالا بننا بیس نا جیہڑا او سٹارٹ ہوئی گیا ہے اور اس تو بعد فیر نیکسٹ تساں کی پتہ نا جیہڑا سائیڈ پر جیہڑا نا او سریے لاسن۔ اے ویورز، جیہڑی گراؤٹنگ ہوئی ہے نا، جیہڑا اگے تساں کی میں دسیا وی ہے، او جناب اے دو پائپ جیہڑے اس سائیڈ نے گراؤٹنگ ہوئی ہے۔ لاسٹ ٹائم اتھے دو ٹرمپٹ پلیٹاں لگیاں سن نا، ٹھیک ہے، اے بند ہوئی گئے۔ اسے طرح دوسری سائیڈ اپر وی دو جیہڑے نے او بند ہوئی گئے نے۔ وال لگے نا، انہاں نے ذریعے جیہڑا ہے، مطلب اس نے اندر جیہڑا نیرو پینا ہے، جیہڑا کیمیکل تیار کیتا، جیہڑا اگے تکیا سو، او اس نے ذریعے اس سائیڈ اپر وی پینا اور اندر جناب جیہڑی 40 میٹر ٹاپ سلیب ہے اس سائیڈ اپر، اور دوواں سائیڈاں کی اس طرح بند کر چھوڑنے نے۔ اگر تکنے پیو بالکل اگے کنکریٹ لائی کے نا بالکل مکمل اگوں بند کر چھوڑیا ہوا ہے اور اتھی بس سٹاپ ہوئی جاسن۔ اور اسے طرح ہن جس لے نیکسٹ جس لے پروسیس سٹارٹ ہوسی نا، فیر اے آ جیہڑے پائپ تساں کی نظر آئی رہے نا، انہاں وچوں دو اس سائیڈ اپروں پائپ اور دو دوسری سائیڈ اپروں پائپ، دوبارہ جیہڑا نا فیر اسے طرح چار جیہڑے پائپ نا او اس سیگمنٹ وچ بند ہوئی جاسن۔ اسے طرح ہن آہستہ آہستہ فیر اے پائپ جیہڑے نا کٹنے شروع ہوئی جاسن۔ رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہو جناب کہ میرپور سائیڈ اپر جیہڑا تھرڈ سیگمنٹ وچ گینٹری جیہڑا او لئی گیا اور بیس آلی سائیڈ اپر ہن جناب جالا بننا سٹارٹ ہوئی گیا اور صبح انشاءاللہ اس سائیڈ اپر بیس نی جیہڑی کنکریٹ ہے نا باٹم نی، او انشاءاللہ سٹارٹ ہوسی۔ او وی تساں کی سارا انشاءاللہ ویو دساں، لیکن فی الحال تساں کی میں دسی رہیا کہ جناب، اج ہی گینٹری جیہڑی ہے او اگے ٹری ہے اور اج ہی جناب اس نے اندر جالا بننا جیہڑا او سٹارٹ ہوئی گیا ہے۔ او تکو جس جگہ پر سٹاپر لگنے نا، اس جگہ پر پہنچی گیا ہوا ہے۔ او تکو اس نے اگے ایک کھلے فکس ہوسن۔ اے ہن اپروں نیکسٹ سٹیپ وچ لے کے جائی رہے۔ اے جناب، ٹوٹل چار سٹاپر ہن جیہڑے او گیلیکسی لائن وچ، اے چوتھا وی جائی رہیا۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہو کہ بڑا جیہڑا سریا ہے نا، جیہڑا سٹارٹنگ میں تساں کی لینتھاں دسیاں سن، او ہن جانا سٹارٹ کر چھوڑیا ہوا اور باٹم وچوں جیہڑا نا اے کھلانے ن اور ٹاپ تک۔ اے تکو۔ ایک، دو۔ نہیں، کیمرہ ویسے تھلے جے اگے رکھنا ہے، ونڈ کے۔ ہاں، چل ٹھیک ہے۔ کیمرہ لگا تھلے۔ تو نشان لا دے، اے رکھ تھلے۔ ایک ادھر، ایک ادھر۔ اپنا دھیان ادھر رکھ۔ ہاں جی۔ جین دے آ جائے۔ سامنے تساں تکن لگے ہو، بڑے جیہڑے سریے نے ہن لانے سٹارٹ کیتے نے اور ترے لینتھاں لگی گئیاں نے اور چوتھی جیہڑی ہے نا ہن لان لگے ہوئے نے۔ سیم ای ہے جناب، اینڈ تک صورتحال ہوسی اور اس تو بعد پھر جس سائیڈ پر میں کھلتے ہیں نا، اس سائیڈ پر ہی توڑ توڑ اس طرح سریے لگے۔ سامنے والی سائیڈ پر میں تساں کی دسیا سی نا، پائپ جیہڑے گروٹنگ نے، او تکو ہن اس لے انہاں نی لک تکو کیہا جی ہوئی ہوئی ہے۔ اے جیہڑے اگے تساں گروٹنگ پروسیس چ تکے نا، اے وہ پروسیس ہے سارا۔ اے تکو، پہلے میں تساں دوسری سائیڈ دسے، ہن اے دوسری سائیڈ۔ جی جناب، کیہا جیا لگا تساں کی جناب ولاگ؟ اے سپیشل ولاگ میں تساں کی دسیا ہوا ہے اور اس لے رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر کیا ایکٹیویٹی ہے اور جناب تساں کی نال گراؤٹنگ نا جیہڑا پروسیس ہے نا، او وی تساں کی نال شیئر کیتا ہوا ہے۔ تے اسے نال میکی اجازت، انشاءاللہ صبح جیہڑا نا او کنکریٹ پروسیس سٹارٹ ہوسی۔ تے تساں کی دساں جناب میرپور سائیڈ باٹم نی کنکریٹ۔ تے فی الحال میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنے اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اللہ سوہنے نے حوالے۔